یا ٹیمی جو ن٘یا شِنگ تنگمی گویدپا، ن٘ئی دی برَکِنگ فوقیدپا جو برَکِنگ۔ یا یا۔ اونگ نہ برَکِنگ فوقیدپا جو۔ سونگسے مو شونگُن، اول شونگُن، شِنگ تنگسے دی کاغلس پتہ۔ کھے کا یا مہ منی لزے ن٘یا سکرے ہلتخپا نہ گنگ چقسے کارزن شِنگ فیُونگیدپا۔ خرغو ژی لدوکپی تا خرغو ژی لہ ن٘ا دوسے سبق میدپو دستخط کھوانگ می شیس پو چِن۔ نور بلانگ دوکپا نہ اِن دے۔ نور بلانگ ژوخ سونگسے نہ تا نہ یونگ کھیتے کھورین خٹ ژھویانگ تا نہ۔ دارونگ نہ ن٘یا خرغو ژی لگویدپا ہسکے تا نین دیکھہ شُول تبسے کہ چھُو لہ کھے زیرس نارے نہ، چھُو خا لہ کھے مِنپا، چھُو خا لہ سونگ نارے نہ ہُشیار دُوکپی اِنپا، اخہ دیکھہ نہ رُود اونگتا مید۔ نورو کھوانگ رُود چھدے پا۔ رُود چھدے اخہ دیکھہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا جو دِرِنگ 25 جنوری 2023 جو گوانہ ن٘یا ینگ رگوندوک سی ہلچنگری کا دِرِنگ ہلکا سا پروگرام چی ینگ دیکھہ تھونسے پا۔ گوانہ ن٘ا چھونچی گور بارے سونگسے سُو دو پو دون لہ بزرگ کُن دیکھہ ن٘تی کا غلام زیرے اور ن٘تی اچھا محمد علی جو تقا پا زیرے اور دیکھہ غلام حیات جو۔ کھوتانگ ژھنکو شخصے ژھو، لیکن کھونگ گوین ژھو ینگ می مہ تھون زیرے گوانہ ن٘ا جبری ینگ دیکھہ جق فِن جو گوانہ ن٘تی سنپی رگونی کڑبڑے یا دوسے سی اور موسمی لوخ کُن جو گوانہ دونگ لہ دیکھہ یمبو کڑکُڑ تنگمہ لہ چوقپو دون لہ کا غلام یود نہ جو۔ گوانہ یری عمری نہ تا دی وخ لہ نہ کھار گا تونگما دُوک تو بھائی؟ یلے بھائی اصغر صاحب، دے وخ لہ کھا نہ ایشن اونگیدپا جو، دنیا کھا اونگیدپا جو۔ کھا تا ٹھیک تھما لہ میدپا اونگیدپا۔ دوسے خدا لہ شکر بید، دوسے ینگ کھے چھونچو اونگس۔ لیکن چا زیربا دوسے ن٘تانگ لہ دی رگوندوک ہلچنگرو فنگ پو چھون چِک کھا مہ یونگما نہ، دیکھہ سُو کھوانگ اونگما مین نہ۔ مین یا رگوندوک ن٘تی ہلچنگرو ژوخ لیخمو جگے گار سا میدپا ن٘تانگ لہ۔ وان دوسے خدا لہ شکر جو دِرِنگ یا ہرژانگمہ زا تیس کھے چھونچی شزدے بیاسید، بیاس پی صورت پہ دِرِنگ یا یہ ہلچنگرو ن٘تانگ آباد بیک زیر اونگسیدپا۔ اونگما نہ ن٘ا دیکھہ مِنگے سُوم دیبا اپو غلام دیبا محمد علی ن٘یا ژھنکو دیکھہ تھون تھون من دیکھہ جوان فشو بخچس تھون تھون دین آخری کار کُن جوان فشونگ لہ تا ن٘ئی دُوکپو کھونگ لہ درا مہ سونگ تا کھونی حق تا۔ کھونگ دے روانہ سونگ جو وا چِک نہ ن٘یا ژھنکو یکھہ دُوکس تا کہ یاتانگ شخص زیر بیا۔ یاتانگ سُو کھوانگ مہ شخص مہ شخص فہ چِک نہ ن٘یا تقریباً گھنٹہ دُوکسے نا پرابلم۔ گھنٹہ دُوک جو، گھنٹہ دُوکسے ن٘یا دیکھہ دُوک دُوک مہ مہ تھوم دے نہ ن٘یا کُلے تنگ شی لے خدا زیر تا نِ٘یمے چھونچی می یونگسید۔ دونگ شی تا ن٘تانگ کُلے آرامی کیانگ آخر کھوتانگ سُو تھون نہ تھون، مہ تھون نہ ن٘تانگ گِک زیرے ن٘یا دیکھہ نہ روانہ سونگسے پہ جویا۔ یا یونگ ن٘یا سی دیکھہ نہ دو بیاسپا جویا۔ یا جویا۔ چنہ جو دی موسم بارے یری چی؟ ن٘ی سی جو نم کھور پو خدای شزدے تھرے مرے اونگسید ن٘ئی دے لونگبا اونگ ینگ چھُو میدپا، ریلی ڇھونگ، خرغو ژِل، اونگ لا چھُو میدپا در بدر یودپا۔ دوسے دی ن٘تی دی ملژھینگ، دی ن٘تی ہلچنگرے مہ یونگفی سِر پو دو اِن دی پولو کھب سونگ۔ پولو کھب مہ سونگ مید ژھوپا نہ ن٘تانگ لہ دیکھہ شربا ڈمسے پہ دے۔ ژھرمہ بانگمہ گنگمہ دیکھہ اون٘یدپا دوسے ن٘یا دیکھہ ن٘ا ممو غلام دیکھہ غلام دونگ دیکھہ دُوکسے ہلت ن٘یا تیار سونگسپا یری فیاقپو شخ نہ ن٘یا ینگ لوق دے جُو۔ یا جُو یا۔ جو دینے کا غلام جو سنہ لا کھا اونگ فیا لا، مطلب دی ژوخ کھمانگ دوسے نہ کم اونگسید دے، سنہ لا سکے تونگ زیرپا۔ دو لا یتانگ یا وخ پِنگ چی بین دُوگیدپا، مطلب چی مصروفیات دُوگیدپا؟ تا ن٘ا چیز پہ جو نیمو کھا فیانگ دُوگیدپا شام تب کُن۔ یا لہ جو بیاس نہ دے نہ دو منزل ہندو کنا گمبینگ ن٘یا کھے کھا فنگ پی یا گمبونی ن٘یا زر اونگیدپا جو یا دیت ژے کھا اونگیدپا۔ دوسے می لہ کھوانگ کھا تھونگ فہ مید۔ مہ تھوم دوسے فے فس پو ژوخ چِن دیو دے جو۔ فے فس پی زب چِن دے، یانگ چی چِک، یانگ چی چِک۔ یو لہ کھا زیر سُو گین لہ گوید، سُو شرژہ گوید، سُو فید پو گوم تھنگ گوین، دی کھا ہلتا گوید۔ کھا ہلتا گوید۔ مہ تھوم فی، مہ تھوم فی جو۔ یا ٹیمی جو ن٘یا شِنگ تنگمی گویدپا، ن٘ئی دی برَکِنگ فوقیدپا جو، برَکِنگ۔ یا یا۔ اونگ نہ برَکِنگ فوقیدپا جو۔ سونگسے مو شونگُن، اول شونگُن، شِنگ تنگسے دی کاغلس پتہ۔ کھے کا یا مہ منی لزے ن٘یا سکرے ہلتخپا نہ گنگ چقسے کارزن شِنگ فیُونگیدپا ن٘یا۔ کھا ژام ژونگپا دیو یونگیدپا نہ جو۔ دے نہ ڈانگا پا کھائی گی ژھوس یودے عبدالرحمن یا فلان فستان زیر چاپوی جوان دو ہلی ژُوب جی یغی۔ دے نہ ن٘ئی مینگے ردُونگ گیت چِپ ن٘ا دی غلام دو ن٘ئی اکو پسند دون بخ چُویدپا جو۔ دے نہ کھونی چھوغ تھنگشِنگ چی تھونگ ژا گومل زیربا نہ کھونی زیرس۔ کھونگ تھونی مین دی کھا لہ کھونگ لہ پتہ مید۔ ن٘تانگ کھا لہ شیر اِن زیرس۔ دو ن٘ا نہ حسن ژھور جو۔ ژھور پہ نہ ن٘ا سونگ، حسن نہ ن٘ا سونگسے نہ یلے بھائی دی کر زیرسید۔ ن٘تانگ شِنگ نہ کھوانگ شی زیرے ن٘ا سونگ جو کھونگ پو دون ن٘ا تھون جو۔ تھونے ن٘ا یکے تھون، تا تھنگشِنگ پو زگُور یودسُوک جو۔ زگُور یودپا دے۔ دوا غا تا زے من نہ تھنگشِنگ پو سے چھُو کھا لہ کھوانگ دانگ دہ مہ تھون مہ چھُو کھا لہ جو۔ نیمہ لہ ن٘ا تھنگشِنگ پو ہرژیا لہ تنگسے او جو۔ تا نہ ن٘ا دے شِنگ تنگپا جو۔ شِنگ پو سُو لہ شل تنگپا؟ ٹھیکیدار لہ جو۔ اچھا۔ ٹھیکیدار لہ جو نا۔ دا لہ من لہ 3 بجی غا مین میدپی جو، مُول بجی غا 5 روپیہ۔ 5 روپیہ۔ 5 روپیہ، 5 روپیہ پِن دے والا۔ اچھا۔ چنگ میدپی جو۔ ہاں۔ گوا نہ دوسے دیو کھونگ کھے زیرے سُو گب تو سُو گین لہ گوید۔ دیو کھے شمار چی مین لہ گسل اُنا۔ دیو فو برکل فوغید، دیو سکیت پتک فوغید پہ کھا۔ دو بیاسے گوید پہ دے جو۔ دوسے نہ مل لہ بیو بیو اونگفا مید، دے سنہ لہ بیو بیو زونے زیربا دو چی۔ دو، دیرِنگ نہ بی ہلا بی بق چی تھونگ جو۔ تھونگ، اچھا۔ یا تھونگ مید پا۔ اچھا۔ سنہ لہ کھامہ اونگما نہ کھوے بُرژے چُوکپا ژھوق گنگمہ نن بین سُو دے جو۔ خاص یا خاص یادونگ پہ نا۔ اونا تا نہ کھونگ بے بس سونگسے نہ یُول لہ زیرے ژھورے۔ ہاں۔ دوسے بُرژے بیُونگسے پی بُرژے سون زین ژھو جو۔ ہاں۔ ژھوق تیلی زین ژر کوید۔ باہو باہو گنگمہ گق پہ نہ کھونگ زرو مِنسُوک۔ ہاں۔ دین کھوانگ رحمت تو رحمت کھوانگ لین مید جو دوسے۔ صحیح۔ اونا دو ژوخ چی مید سنہ لہ، دو سنہ لہ ژانژے فورغو نہ۔ تلی ینگ سے ژقپو بقپا لہ سمیو بو فین مین؟ سمیو ن٘یا سا بیو زُون فین جو ژقپا بقپا لہ کھور فی مین۔ اچھا۔ اچھا، دو ن٘دانگ لہ کھور بی ٹیم سی گوا مید ژھوک ترے نور سکیت یودپا، ہاں۔ ٹھرید کُن ینگ، یونگ ینگ، اتاس یونگ ینگ، کھیتے کھورین دُوکپا دے جو۔ ہاں۔ نور 30، 40 نور یودپا دے۔ خرغو ژِل دُوکپی تا، خرغو ژِل ن٘ا دوسے سبق میدپو دستخط کھوانگ می شیس پو چِن۔ اچھا۔ نور بلانگ دُوکپا نہ اِن دے۔ صحیح۔ نور بلانگ ژوخ سونگسے نہ تا نہ یونگ کھیتے کھورین خلتے ژھویانگ تا نہ۔ دارونگ نہ ن٘یا خرغو ژِل گویدپا ہسکے، تا نن دیک شُلتب سکے مین ن٘یا زربا میدپا دے۔ بالکل صحیح۔ دے تھون من ن٘یا خرغو ژِل خلتے ژھوے دے جو تا۔ تا نہ دوسے ن٘ا دے شاہ، دوسے گوندے رگلفی شاہ خان پہ دربیس دونگُن ان پڑھ ژھونگپو چِن ہا ن٘یا لہ قرآن مید، ہا ن٘یا لہ سبق مید۔ دوسے ن٘ری دستخط پو تنگما شیسپا مید۔ صحیح۔ واللہ، واللہ، غربت یود پلے، غربت۔ اچھا جو، دے والا کا غلام کافی بروق دوک فین دے۔ ہاں۔ گونے دی والا یتانگ بروق بیونگ پِن بروق کا۔ ن٘یا بروق لا ن٘یا گوا مید پہ جو۔ اچھا۔ ن٘یا دی ہرینگ وزیر سیک ن٘یا سی نور کھیرید پا۔ کھیرید پا، اچھا۔ نور کھیرید پا، ہرینگ کوکی کھیرید پا۔ ہرینگ کوکی کھیرید پا، چا زیربا چِن دی سپیژے سیل زو ن٘یا سی دیکھہ کھیر بین پا ہرینگ گو۔ اچھا جو۔ ہرینگ گو کھیرے کہ تقریباً 15، 20 دن ن٘یا دیکھہ دوک پِن پا، دے نہ روان پہ دے وخ لا کھا تا ینگ لیگی نا بے انتہا کھا اونگید پہ جو۔ اور دے نا اکھہ چھُو لہ کھے زیرس نارے نا، چھُو لہ کھے بین پا، چھُو لہ سونگ نارے نا ہُشیار دوک پِن پا، اکھہ دیکھہ نا رُود اونگ تا مید۔ نورو کھوانگ رُود چھدا پا۔ رُود چھدا اکھہ دیکھہ تھمہ لہ۔ ترا ابا ن٘تی ژھُنڈُر باہو زیرید دے۔ ہاں، ژھُنڈُر باہو۔ ژھُنڈُر باہو ہرژِنگ کھے بین پا چھُو لہ۔ اللہ۔ دیکھہ چھُو لہ کھیر بین پا نور بلانگ۔ یون ہُشیار دوک پا دیکھہ اکھہ فیوخ نا کھا با رُود بُود اونگ نُوگا زیر بیانگ می اکھہ دیکھہ ہُشیار بیاسے رُود اونگ مین ہے، رنگا بیوسے ہے، ہلتاسے سمسے زیرین چِک دیکھہ چھُو لہ کھے بین پہ جو، دے نہ ہُشیار بیاسے دوتسے کھمنگ اونگید پا۔ کھمنگ اونگ فی صورت پہ۔ چی، ژوا؟ ژوا، ارے ہرینگ گو نہ دیبا۔ ترا چونگس ن٘یا باقر، دیکھہ ٹکرا ٹکرا جوان اکھو پا احمد دونگُن یو ژو گنگمہ سلے۔ یانگ لو ن٘ئی دی اژالی دو ابا پا مادی دو ژو گنگمہ سلے کھیر پا ترا چونگا رے اتا گونگ فِنی سونگسے ترقسے جغت پا۔ فار زیرے امی چوک کھیتے سونگسے ن٘یا ہرژارے دیبا کھیونگید پا۔ دے نوبت کُن مید خدائے شاہ دوسے۔ یانگ لہ پینے جور یانگ ابا کنٹھا لہ تنگس، گاڑیانگ تنگسے یابا کھیونگس، نور بلانگ لہ تنگید، دے دومبہ اُن ن٘تی کھہ مید۔ تا نہ یو فری دوسے می کڑا تنگ بو گنگمہ دونگ اِن دے۔ یا جویا ن٘یا مختصر پروگرام پو دِرِنگ، اچھا، بزرگ کُن سا دیکھہ مطلب پورا مید سو جو گوانا پھر بھی کوشش بیاسید۔ گوانا دِرِنگ پروگرام پو یکا اچھا جو ن٘ئی کیمرامین عدنان حیدری نہ یمبو۔ اچھا، ن٘یا لہ دِرِنگ یا پروگرام پو اختتام بے اجازت شزدے بیوس، یا جویا خدائے فغرِنگ۔